بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار دوستو اڄ سنڌي ٻاراڻو ڪتاب مان سبق سترهون پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق. سين زبر س، تي پيش ت، ري زبر ر، هي واء نون پيش هون، سترهون. سبق سترهون. ڄ زبر ڄ، ڃ زبر ڃ، ڄ ڃ. هي يي زير هي، همزو زبر ا، هيءَ. ڄ زبر ڄ، ڃ زبر ڃ، ڄ ڃ. الف مد آ، هي يي هي، آهي. ڄ ڃ، هيءَ، ڄ ڃ، آهي. ڄ زبر ڄ، ڃ زبر ڃ، ڄ ڃ. ڏ زير ڏي، سين پيش س، ڏس. ڄ ڃ، ڏس. الف پيش ا، ڃ زبر ڃ، اڃ. لام زبر ل، ڳ ي زير ڳي، لڳي. الف مد آ، هي ي هي، آهي. اڃ لڳي آهي. پ الف پا، ڻ ي زير ڻي، پاڻي. پ زير پي، ي الف يا، ر زير ري، پياري. پاڻي پياري. ه واءُ پيش هو، هو. ڏ واءُ ڊو، ڙ ي ڙي، ڊوڙي. ٿ واءُ ٿو، ڊوڙي ٿو. هو ڊوڙي ٿو. پ پيش پ، ڄ پيش ڄ، پڄ. ت زبر ت، ته. سين زبر س، ه ي زير هي، صحيح. پڄ ته صحيح. هاڻي روان پڙهنداسين سبق سترهون. ڄڃ، هيءَ، ڄڃ، آهي. ڄڃ، ڏس، اڃ، لڳي، آهي، پاڻي، پياري، هو ڊوڙي ٿو. پڄ ته صحيح. جي دوستو توهان هي وڊيو ڏٺو، اميد آهي ته اسان جو وڊيو هي توهان کي ضرور پسند آيو هوندو. توهان دوستن کي گذارش آهي ته اسان جي چينل کي لائيڪ، سبسڪرائيب ۽ شيئر ضرور ڪيو. اسان کي توهان جي سپورٽ جي ضرورت آهي. توهان جي مهرباني ٿيندي. الله سائين توهان کي خوش رکي، جتي به هجو شاد ۽ آباد هجو ۽ اسان کي پنهنجي دعائن ۾ ضرور ياد رکجو. مهرباني. الله حافظ.